السلام عليكم ورحمة الله وبركاته. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد، وأهلا بيكم في قناتكم. ما تنسوش تعملوا لايك وتشتركوا في القناة وفعلوا الجرس علشان يوصلكم كل جديد. موعد مباراة قوية منتظرة في دوري روشن السعودي، حيث يلتقي نادي الهلال مع نادي التعاون يوم السبت 4 من أبريل الساعة 8 مساء بتوقيت القاهرة. المواعيد في الدول العربية: السعودية 9 مساء، الإمارات 10 مساء، المغرب 6 مساء، على ملعب المملكة أرينا، على القناة 8. المباراة تأتي ضمن منافسات الجولة 27 من دوري روشن السعودي، ويدخل نادي الهلال اللقاء وهو عينه على مواصلة الصدارة وتحقيق الفوز، بينما يسعى نادي التعاون لتحقيق مفاجأة قوية وحصد نقاط غالية. مواجهة نارية منتظرة، مين يكسب؟ اكتبوا توقعاتكم في التعليقات، وما تنسوش الاشتراك في القناة.